امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دمر زاہد و تقوی دارو چی اورس پا سخت گرمی کی پسرک ولاد دے داغا وقت تانگی چلی گی یا سے چلی گی چرتزی شاگرد ور سر دے دا دیوال سوری تا ولاد دے چانے تپوسو کدا دیوال دا چا دے ویدا دا فلان ابن فلان دے دیوال نلری شنور تا وزری دا چا تی تپوسو کولی دی داسی اکڑل ویدا دی کور خاون بانی زمان سرخار وزو اسی نا چی دا دیوال دا سوری نی نفا وانخلم کل قرض جر نفو فهو ربا پاگے کی رانشن سدخور رانا جوڑنش سمر احتیاط کی خواہ دا قرضار سڑی دا دیوال سوری تا نو دری امام ابو حنیف رحمت اللہ علی چی آغا زمانہ کی چا مقابلہ کری خود تعالیٰ پہ یو مسئلہ کی ورطا مختاج کری دی امام عمش دا زمانی و محدث سے و شیخ الکل لے پا حدیث کی فزرگون و طالبان شاگردان بورتا کینا سل امام عمش دا امام ابو حنیفہ مخالف خبری بید پسی کول اتفاقا امام عمش یو بی بی کری و او آغی بی بی سر دا دیر امین و یو اشپا دا شپی کورنے ما حول دے پسور تا غصش دا واقع واری دیر عجیب واقع غصش ورطا بی بی مراورش امام عمش پلی بی بی تا دشپی وی کده سبایی سو بی صادق نمخ که دی ما سر خبری او نکلی نو پا مالی پدری کانو طلاق ای بی بی ده سر تنگ نو نمالدار خاندان بی بی و مولیان خواستیم غریبی نو اور سر تنگ نو او اغم پا کتاب پویدا بس خلی بند کروی خبری نکوم چه صبح صادق راشی تعلیقی طلاق دے چه ولی خپلا بنافش در نبخلاس اشتا امام عمش پویشو چه پلانجا میزان آراؤ لے دی سوالو نو تا کئی خبری او کا خبری نکو لوری پیغلا واقعی تا سوالو که دا مور دے پویا کا سو گنتی پاتی دی گوری صبح صادق راشی را بانی طلاقی گی اگا ورالا چه گوری سو خبری او کا نانا لوری وی چه مقا پلاس را گلے دا امام عمش دی سوالو نو اکڑا خواہ سیوانش سوچ ورہ ہے چیارا امام ابو حنیف رحمت اللہ لے دا پیچی دا پیچی دا مسئلے دے حلقی رازد تا ورشا کتلارا اور سرائی نیمش پر دروازے تراغے ہوئی تک حماد سے بھی زوی دے رویت سوک اعمش کم اعمش شیخ الحدیثہ حیران شو دروازے کو لوکڑا کو بیٹک کی کینو اجرہ کی کینو امام ابو حنیف رحمت اللہ لے خوب را پاسو وی امام عمش را غلی دے وی دا محدث عمش وی آو وی دا بس مسلی را اس سے یسی بنی را غلی کی نوزاو دس کوم درزم او دس یوکو ترا چرا غی تاریخ کی مکتل چھ امام ابو حنیف رحمت اللہ لے دا امام عمش پا مخ کی دا گونڈ دا تاہیاتو پا شکل قف کری او دیر پا عجزے کین اصلہ کا شاگر کی احساس تکیم سید سلی مشای پا خیر را لی سنگ را لی امام عمش سی ما پی غواری سید تاسو پسی ما خبری کری دی و ما تعافو کئی امام ابو حنیف رحمت اللہ علیہ و تا فرمائی عمش سید ما فیانی ببیا کیگی وقت در لگ دے مسئلہ کوا اگر تم فراستن پتہ لگی دلیوا مسئلہ کوا وی بی بی تا می طلاق چولی تعلیقی چی صبح صادق پوری دی خبری اونگی پا ما دی طلاق ای بی بی خبری نکی چی طلاق و نخلاش سمسل عربوی حماد سے توی زر لارشا دا امام عمش دا مسجد امام رو اغموازن رو گارا موازن چراغے ور توی ویل چی صبح صادق نمخ کی دا تاجد و پتیم بانی بازان خانی تا پورتشی او خف جگ آواز بازانو تی فا امام عمش تی ویل چی تلارشا یو چانس میں ذہن تر آغلے کی دیشی بچی بلالار دی نشتا تلار سا جدی بی بی پا خواکی تسے گا را تسے گا خواہ خواکی و تکیے گا کسا لار جوڑش امام عمش راغے او دخفلی بی بی خواہ تا غلے ناس سے یہ خبری و سمکا و خواہ سے کینا حل تا موازن نتاجد و پٹیم اللہ اکبر چگکڑا بی بی ورطوی خدا شکر چتانا خو خلاص شم و عزد و کرد طلاق و نخلاص تا تما تعلق در کرے و پس صبح صادق باندے آوازان صبح صادق نمخ کے شہر دے اور آگے نمخ کے لئے خبری را سرکڑی دی طلاق ندی واقع شہر دے داد امام ابو حنیف رحمت اللہ علیہ ذہنی تشخیص دا ذہنو
چې په دومره لنډ سیکنډونو کې د خوب نه را بیدار شه خو د امام عامه سره خبره یې ومنله.